سلام فتوات تخاطاتلتي مطلب سينما زغليلا انفوتيمنت بفلاي دما مدب مداي نايلوم زعبانا بمخنيات دلهامه وحده سبتمبر ناي بجل 15 كنو نصف زاكل اب سدسن اوسان عنقات مقيده خقربو فتينا الله نساتن دما قداميتي وات كرايم دي جي 15 كوميت انت عينت غبناتي بجل 15 نيروم عليتي واي دي زي نيفر توب إيساياس إذا من تايم إيساياس زي علوه كم أون تاسال سيتي the 2000 historical debate of no return إذا أنا كنت أشيح من مزجر أتت تاريخاوي حزبه وجنبار زبلانة أبتاتين كم كونسبت ويمتمر كوننا إيساياس كم سب تبونا زبهاريبول وي evolution نايلبونا أيود أنا بتفترة أولى بام أي كونن تم جوجل 15 جن فتصيمو قال لي يكون بظهري زي تقفل لبونا نيرومي والمسحهم زلخو فيلموني سبسكريبشن كمون لايك كومنت شير مقبار ايترسعو سناي كتتال alright بتا قداميتي نطبنا انجنير وجل 15 كابتم وحدات ابارات ناي مجمرتا تحايز ركبوم عبيدهم دمان حزباو جنبار بمسرات اسمرا حريفهم مسمزانهم واحد اديس ابا زرغصو سب متكل سب حدرن لبونان غدايم تاغرلتيو إيساياس إتي مس موسين الروح بدم زما حاله بزعبا سلطانو كماوتن كدلو الساتهم محلاهم امينهم بزعبا كلو كنات عودو غاتن نصاناي ديمقراسي ኤርትራ اب مفتار تصميدهم زنبرو انادس سب حلنا تاغرلتيوم نيرو أبتي وان تقلال بزعبا سلطان وي زنا أبزي حسبلو زنبرا جزية إيساياس أبقاتهم بموركاس سلطانو كتصنع كيلو نساتهم جنا نجزيئو بزعبا وطنو زفلطو نجر أين برومن بزيكم إيساياس ودب كمرح مسنا يدقى حيلتات اللازب كاتع ويدما سمامع هاي كئلين تقلال نسو حانت زقئل انتها اللي أدبيها مقتالي نسا دما نايدومو ويدما ناي زل إسراح لومي قالك فالز بنا نظم جاكانو قجل 15 كم حماقاتن جبنياتاتن إيدو تصم سميعها قال غابو بعال موسى تسفان كيل أبراهام تولد إبراهيم عفا وزت بسبب إسياس الناس قتلوا ثم كلام بتأزاز إسياس أب ما حبار تشوفه مولع فينات في إرثا بممرحي حادي إسياس إنه هون سقم بالومن وزت بزح نجرن زبليهم والمجمريا إيساياس جبنياتات ويد ما هذا جبنيا إذا بتشكوا كساعة كندزي أسردي زبل موجود كنملس كنكل علنا زي نابخاتكم زجر فخينو قال الله جل 15 جبن أين وروم مالتي أي كونن زعبات قت جبنهم نزمل كت جن مستزنا برو سيتويشن تتحيز خيرينير أب ميدا أبتناي تشاكا زحيلة ينبر نايقدن حالة لعلوي مريحنة بزخونة تأمل مس الزليل زخونة سبيق ربا يرحب هلاونة زفاتات مس زخون إنا بلعلنا حددني هلاونة زوحز ني إيساياس دما بلبي هاجراوي سبيو زبل أمنت بمنبارهم بدو هربتهم الحمن وراتنتهم من هاجر تبركتهم جميرا تم أب ميدا إيساياس كوراخورن يطفوا تتأمت تجاكانو نزل تربيهم كسعنات سنة تنتظرون حنيرهم نقول 15 خمون هزبي إرتلاق حكندي درع مخنوان يرهم نبزحت يوم ناي تشاكا تقالستي جبنات هالدوام ازي زي ترف حقي تفطري نحنا اتم بمرخب بزهان بوليتيكا ببيهر باوراجا نبالع نوع نبعدنا ميدا انت زخون نيرو غوريلا فايترز كندي جبنات مفصمنا غيرنا اب كندي اتم بوتان غزيان حقنت بعاوتان تبعات المزراب مريحنت منقا نتودب اكايدو كم عراري موغس غواس ناي مودات حادغنيان اب مجماركا انصللن فنتي يخول
سو موسين كالو زطفو إجاقانون أبتاكا كسع زلو مو بإسياس كم فتقلو إنافرطو عقل سعان مكبار كثيرنا يومينا إذا حارة خابتهم سلسته مالته درعن إسياسن بدم زمحلو حربنيا موسى تسفى ميكائيل بإسياس أبدنا حاسة 74 نابز تقتل اللوجزيه درع يرين يسمع نيرو باور وي حايلي جن أبتيج أكا مس إسياس كسع زنبرة درع سمي تفقت قدني نزخ كله حاموت هدليكا كلهم بعل شريف عقبة بيتودد وزته نزخ خلوان يروم كيلوموس نيشتينات النت أركبه منادمه إذا مالت أب ميلا أزم جاكانو من إسي أب موداب أب مقصقاس أب محدرة لوجيستيك من داك الدوكينات وزته بس أميدهم دحر بصنا أنا عبز بالولو إسي هاسكب غانغرين زبالعو فرا فرا فري يصني حوام كم مرة قولي كاب إماكوا فريد أيكونكم جن مستنزقت سلة نتبتاتنا فسنينا مثلا أماني الإيازو قدمي 4 مع التعبيدي يخون زعبا قجل 10 تمزيدو تزاري ونيرو أبتي سنكونان ستهارمرو حزبي يكون تقارا لاي تتصابعو كجبر أبز فتنرلو نتي تتصابعو مرحوو أيكالون نساتم أبز تزاربلو دما سمع حزبي أيرفبون فكل كخوني فقلي أنا خب أماني مالت أيكونكم جن هلا تفقلوا دما كهلو كم زخيلي يزعمن نتي دحرينا تقنا تسترعي مدفار سنكولانن فقرو قربابتي سياس حاوخو انكالله حزبي إرترا عزوبو يوم حديبو مو حزبنا جن تمارين حقي اختبار على زلوا أبتي حقي فلي بيت فردي فلي ديانو فلي بيت فردي بقولنا البنان نزفتموه جيجاتات تحتاتنا تناعيهم مبل أبتي حقي جيجا كجبرو خم زخلو تحقي بعلو يمتالو بقولنا البنا يكون دامبر أبي نزف بجيجا نزفتموه فردي أبي يقبايك بالو لي خل سلام راي تحقي نايقباي مسألة يلني يعني لي هذا خابت كلاتهم فرادون ناي حق موياويانا ناو عاد انجليز وخنا وكاد اب امريكا وان كي ترفه زواططو لزلو غداي ناي طبقاتات حطي طبقاتات نو غدايات كم زد اليوم كوططون كصببون ناتاتهم مسل سلازخونه او كل غدايات كا طبقاتات ገንዘቡም እንተኸዋህልሉ በተደጋጋሚ ነቲ ግዜ ከም ዝምጠጥ እናገበሩ ንጉዳያት ይሓላልኹም ግዜ የጥፉሉን ነቲ ተጠቃሚ ዜጋ ኣኽሳራታት የስዕብሉ ስለዘለዉ እቲ ስርዓት ናይ ፍትሒ ኣብዚ ሃገር እዚ ክእረም ኣለዎ ኢሉ ካብ ዝማጎተሉ ዘሎ ብዙሓት ናይ ሕጊ ተማሃሮ ዘይኮነ ናይ ሕጊ ተመክሮ ዘለዎ ሞያውያን زواططلو زلو ጉዳይ አፍተን ምዕቡላት ዝበሃላ ናይ ቤት ፍርድ ተመክሮ ነማይታት ዓመታት ኣለና ዝብላ ተረፋ 5 ዓመት ዘይገበረ ናይ ቤት ፍርድ ተመክሮ ማለት ስለዚ እዚ ጨለነት ናይ ቤት ፍርድ ተማሂረ ሕጊ ጽኒዐ ማሃር ኣለኹና ተባሃለ ዝመጽ ዘረባታት مسكونتنا بزح زخيد سلازي كونه وتما بيت مهرت زلوا بيت تمهرتهم صبوا الكتاتهم قنا تمهرتهم كي يودوا خلوا أب فرد مهابن أب أقدس بحالو زي فلطوا مساتهم بتمهرت زي تقاللوهم قد أتيهم كزاروا أي جبان والنبطة كلا إثنات بنا أتو سلام تايم بجل 15 نيسياس كجربت زي كقالو نيسياس كابتي نايتشا كانت فتاتو وان بمنداف ناب منغستاوي بحري سيبهم ايدو كركب مغبار كم زنبره يزعم ابزك نحيو زلنا اتقوام نعاتهم اب مصاوريا اتون كم زخل ناتوريق يوم نحزب إرثرا ايدون كهبو زمرصو شجر حزب إرثرا اب تسعاتت نيسياس بمقلاي كمص مخاله رأي مخاله it is one of the greatest what ifs of our nation وين زترفيو مالت
ካብቶም ዓበይቲ መለሱ ዘይክእሉ ሕቶታት ናይ ዓድና እዩ ኮይኑ ግን ክልተ ኤክስትሪምሊ ፃረርቲ ነገራት ወይ ተኽእሎታት ኣለዋ ኢሳያስ ብዙሓት ኮራኹር ጀነራላት ሒዙ ብምንባሩ ንሃገር ኣብ ክልተ ዝገምዕ ከም ዝንሪኦ ናይ በዓል ሶርያን የመንን ክገብር ዝኽእል ኩነት ፀር ተኽእሎታት ነይሩ ክኸውን ይኽእል እዩ ወይ ድማ ሰላም ከምፅእ ዝኽእል እውን ምኾነ ነይሩ ወለ ንክልቲአን ተኽእሎታት ከነቀራርበን ህዝቢ ኤርትራ ኣብ 100 ዓመቱ እዩ ኣብ መግዛእት ነፃ ወፂኡ ድሕሪ ናፅነት ኣብ 3 ወይ 4 ዓመታት ዕልዋ መንግስቲ ምግባር ማለት ዓብይ ወፃኢ ነቲ ህዝቢ ኣብሰዓደተ ማለት ኦራይት ድሩዕ ምስ ዳንኮነል ኣብ ዝገበረሉ ቃለ መሕትት ኣብ ግዜ ኢናት ኢትዮ ኤርትራ ንኢሳያስ ካብ ስልጣኑ ከኣልዮ ይሓስቡ ከም ዝነበሩ ኣተንቢህሉ የተግበሮ ዝተረፉ ግን ምናልባት ከም ኣብ ላዕሊ ዝጠቀስክዎ ዓብይ ሕቶ ኮይንዎም ወይ ድማ ንዓና ዘይረኣየና ነገር ዝረኣዮም ነይሩ ክኸውን ይኽእል እምበር ልዕሊኡ መዳፍ ዝፅግኑ ዝስከሙን ዝትኩሱን ድፋዓት ዘፍርሱን ፀላእ ዝብርቁቕን ዓናት ርኮዮም ነይሮም እዞም ሓርበኛታት እዚኣቶም ንኢሳያስ ፈሪሖሞ ኣይፈልጡን እዮም ንህዝቢ ኤርትራ እዮም ዝፈርሕዎ ነይሮም ኣብ 2000 ዓመተ ምህረት ድሕሪ ምዝዛም ኩናት ኢትዮ ኤርትራ እቲ ብሓላፍነት መሐመድ ሸሪፍ ዝተተሓዘ ውድእ ቋም ሃገራዊ ባይቶ እንደገና ቅድሚ ምዝዛም ክትግበር ከም ዘለዎ ሕቶ ኣብ ዝተላዓለሉ ኢሳያስ ንሸሪፍ ነቲ ንዱፍ ቋም ከረክቦ ኣብ ዝሓተተሉ ሸሪፉ ኣይሂበካኒ ንዓኻ ዝምልከት ኣይኮነን ክብል እዩ ነፂግዎ እዚ ማለት ነቲ ሃገራዊ ባይቶ እቲ ቋም እትነድፍ ባይቶ ጥራሕ እዩ ዝምልከት ማለት እዩ ኣብ መወዳእታ ናብታ ሳልሰይቲ ነጥብና እንከይድ ንዓንደ ብርሃን ወልደ ጊዮርጊስ ብምጥቃስ ነቲ ካብ 31 ነሓሰ ክሳዕ 2 መስከረም 2000 ዝተኻየደ ኣኼባ ህግደፍ ብጣዕሚ ቅሉዕ ሕብዕብዕ ዘይብሉ ህዝባዊ ግንባር ኣብ ታሪኹ ገይርዎን ርእይዎን ዘይፈልጥ ኣኼባ እዩ ተኻይዱ እቲ ክትዕን መግለፅን ኣዝዩ ፅፉፍ ልክዕን ድልሉልን ነቐፌታ ወቐሳ ብዛዕባ ዝንቡዕን ምልክነታዊ ምሕደራን ኢሳያስ ኮይኑ ኢሳያስ ምኽንያት ዘለዎ መልሲ ክረክብ ብዘይ ምኽኣሉ ተዳሂሉ ነቲ ካብቶም ኣናብስ ጉጅለ 15 ዝርከብዎም ኣባላት ህዝባዊ ግንባር ቀረበሉ መሬት ዘይዓልብ ምጉት ብሕርቃን ካብዚ ክትዕ ንምምላጥን ነቲ ኣኼባ ንምዕፃውን ናይ ቆልዑ ዘረባታት ገይሩ ንሓደ ወቅስን ንገለ ኸፀልምን ይትራይ እታ ህሞት እያ ፖይንት ኦፍ ኖ ሪተርን እያ ካብዛ ዓለት እዚኣ ንዳሓር ንድሕሪት ትምለሰሉ ምኽንያት የለን ስለ ዝኾነ ቀፂሎም ጉጅለ 15 ኣብ ግንቦት 2001 ብዛዕባ ዘይድልውነት ኢሳያስ ንምኹኑ ዝብል ሃገር የፍርስ ከም ዘሎ ዝብልን ብዛዕባ ምርግጋፅ ሰብኣዊ መሰላትን ቀዋማዊት ብምርጫት ማሓደር ሃገርን ዝብሉ ዘጠቃለለ ቅሉዕ ደብዳቤ ናብ ኣባላት እቲ ፓርቲ ወይ ህብደ ብምልኣኽ ሰማማዕ ዘበለ ፍርም ሓቲቶም እዮም እዚ ሎሚ ኢሳያስ ካንጋሮ ኣምሲልዎ ዘሎ ጀነራል ስብሓት ኤፍሬም ብፍርሒ ሓደ ካብቶም ብፍራም ዝሓንገደ እዩ ብድሕሪ እዚ እዞም ጎይቶት ህዝባዊ ግንባር ነበር ጉጅለ 15 ኣቐዲሞም ንህዝቢ ኤርትራ ነዊሕ ግዜ ብጋዜጣታት ኣንጻር ኢሳያስ ንህዝቢ ክጉስጉሱን ናይ መራሒኻ ምምራፅ መሰል ከም ዘለካን ከም ዝግባኣካን ከፍልጡን ድሕሪ ምፅናሕ ጠቕላላ ነቐፌቶኦም ኣብ ልዕሊ ኢሳያስ ዓለም ለኻዊ ዛዕባ ገይሮም ይገልጹ ነይሮም እዮም ህዝብና ግን ክርድኦም ከም ዘይከኣለ ኣብተን ወራጉዲ ዒራዒሮ ምስ ኣተው ተሰዊጥዎም ይኸውን ንጂ15 ንሕና ህዝቢ ኤርትራ ኢና ኣጥፊናዮም ኢሳያስ ኣይኮነን ንኢሳያስ ክሳዕ ዝበኪ ሕርሕራዩ ኣስሚዖም ንህዝቢ እናጎስጎሱ ካብ ምድስካል ሓሊፉ ንኣዋረ ደፍሮም ማዓንጣ ዝሰኣነ ብባዶ 3 ኣቢሉ ኣብ ምፅላሞም ዝተዋፈረ ኢሳያስ ድሕሪ 9/11 እንተኾነ ብድሕሪ ኮራኹሩ ተኸዊሉ ዓይኑ ዓሚቱ ከኣስሮም ዝኸኣለ ኣብ ዝኾነ አንቀጽ ስውእ ጅግና ሃይለ ድሩዕ ሁላትና ገበነኛታት ኢና ህዝቢ ኤርትራ ድማ ይዝፈርደና ዝብል ሓረግ አንቢደ ኣለኹ
كون جل 15 ህዝቢ ኤርትራ ብሙሉእ ሓይሎም ይሰርሑ ምንባሮም ስምምዕ አልጀርስ ዶብ ኢትዮ ኤርትራ ምስክር ወይ ዊትነስ ናይ ሓደ ተጋዳላይ ዘለዋ ቪድዮ ሊንክ ኣብ ታሕቲ ኣለኩም ድሩዕ ካብ አልጀርስ ነቲ ዕጢጢ ዝብል ዝነበረ ኢሳያስ ሮሚ መፂኻ እንተ ዘይፈሪ ህዝቢ ኤርትራ ጽባሕ ንግሆ ሓተካዩ ብምባል ፋክስ ድሕሪ መልኣኹ ኢሳያስ ካብ ድቃሱ ተንሲኡ ኣብ አልጀርስ ተራእዩ ወል ኣብ መጨረሻ ነዞም ጀጋኑ በአካል ወጽ ከምስክረሎም ይባአን እንኳ እንተነበረ በዝኾነ ቴክኒካዊ ጉዳይ ክገብሮ ኣይከኣልኩን ከም ለባዋ ድማ ንጉጅለ 15 ካብ ማንም ፍጡር ንላዕሊ ኣብ ምድሪ ተሓይሮም እናተሰቃዩ እንከለው እንኩንኖም ሞራል ዝበሃል ይብልና እንኩንኖም ተደኣ ኮይና ገና ኣብ ነፃ ፕረስ ንኣምን የለናን ከምኡውን ንበዓል ሙሴ ተስፋ ሚካኤል አብርሃም ተወልደን ካልኦት ኣብ ሜዳ ዝሰረፉን እንኩንኖም ክንግደዲና ማለት ነው ከንሳተውን ባህሪ ኢሳያስ ተረዲኦም ቁንጽልዎ ወይውን ዓቅሊ ገይሮም ናብ ነፃ ኤርትራ ከኣቱ ነይርዎም ኣይገበሮን ግን እዞም ጆጋኑ ጉጅለ 15 ግን ኣብቲ ወርቃዊ ግዚኦም ምስ ደቆም ሓቢሮም ዝነብሩን ዝድሰትሉን ግዜ ንኢሳያስ ከርዕድዎን ሓቂ ክዛረብ ብጎረርኡ ዝሓነቕዎን ተባዓት ተጋደልቲ كم دايقول لنا حوان بيجي ومنا حوان